دعا بر ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت اللیل و النہار ولیجن و حافظن و قائدن و ناصرن و دلیلن و عینن حتی تسکنہو ارزقتون و تمتعہو فی حاد طویلہ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد رب انی مغلوب فانتصر و زیارت الحسین علیہ السلام ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد عبادت کرو صلوات تلاوت فرماؤ وطن گھر ہے میرے بعد میرا عزت اللہ بھائی ملک پاکستان دینا عمر شخصیت بھائی حسن رضا حاشم ممبر تے موجود ان دعا گرنی ہے تساں زداراں کول دعا صبح دی مجلس شروع ہوئی کافی دیر دا ممبر پاک تے تشریف فرما گرنی بابا جی دعا ہے چونکہ گھرے کوئی خطبہ نہیں زیادہ دیر نہیں وعدہ کیتے بھائی نال وعدہ وفا ہو سی پہلا لفظی مصحب دا سنو بسم اللہ کراں پہلا لفظ پنج چیزاں شبیر دیاں بابا جی بہو قیمتی ہیں آئے کر چھوڑے نیاز حسین پانچ چیزیں شبیر دیاں وطن علی وہ قیمتی ہیں گھوڑا حسین دا تلوار حسین دی نالین حسین دی جتھاں بھی بابا جی ستر پڑیئے بڑی ہائے ہوئیے گھوڑا حسین دا تلوار حسین دی نالین حسین دی مندری حسین دی بسم اللہ کرنا اگلا لفظ سنو مندری حسین دی اگلا آخری لفظ سنو کمر بند غریب دا بسم اللہ کرام بابا جی عرب دیاں اتنی قیمتی چیزاں ہیں جنہاں دی قیمت دی وجہ تو شام غریبہ مسلمانہ آلیہ دے ویر دی لاش لٹ گی دی ہے بسم اللہ کرام شبیر دے ڈیرے منزل سوکتے امام کمر بند لہایا جمال چایا آنکھو لانت بے شمار دیا دے مولا کتنے سونے لال گوھر لگے ہوئے اتمے کو لب ہوئے میں کسے ملک دا بادشاہ بڑھ منیا اکبر دے باب سجا سیدہ دے جمال جے پیا رہی تا ہون رکھ چاہ آئے کر چھوڑے سیدہ دے ہون ویلے ناوے جدہ میں غریب دلاش مقتلج پئی ہوئے سارا مضمون نہیں ہیک جملہ سون کس گیا کر بلا دا غریب نہر تک بطول دا قرآن بھائی حسن رضا بکھرا ہویا ہی جمال آدھے میں لاشند درمیان جا کے بیٹھا آدھے چاند دی چاندنی پہ چمک دیئی میں ڈٹھے ٹبائے کربلا تے ترٹیوں یا دلواراں ترٹوے نیزے پتھران دھیر دل اکبر دے باب دلاش آدھے میں پتھرہ ٹائن غریب دلاش تو اکبر دے باب دلاش تے بھئی نگاہ اللہ گواہے وطن آلے و جمال آدھے میں شبیر دلاش صدقی دیئے میں گواہت نظر آئے آدھے میں رات تیرے زباگی دیئے مدری نظر آئیے جڑی میں گھڑاڑی پسند آئی جمال آدھے میں ارادہ کی دے مدری لہاوہ اکبر دے باب ہاتھ بند کی دے مدری نیل تھی اللہ گواہے وطن آلے و مقتل دیو کی سترے جمال آدھے میں لاشند درمیان جھڑ پیاں آدھے میں بھنی ہوئی تلوار دا ٹکڑا جا کے اکبر دے باب دا ہاتھ زمین دے رکھے آدھے جوانی دے زور نال میں اکبر دے باب دے ہاتھ دے پہلی ضرب ماری ہے آدھے ہاتھ زمین چلت ہے میری ضرب ناکام ہوئی معافی دیویں آدھے میں دوجی ضرب ماری ہے ہاتھ زمین چلت ہے اور مقتل دی سترے اللہ گواہ وطن آلے و سیدہ معافی دیوائے دیا اکھا ستر ہوئے آدھے میں لاشند درمیان جو دربیاں آدھے میں دو پتھر چائن آدھے میں ایک پتھر تلے رکھے اتے غریب دا ہاتھ رکھے آدھے مندری علی انگل میں علیدہ کر کے جوانی دے زور نال پہلی ضرب ماریے آدھے میں پہلی ضرب ماریے ستر لاش تڑفیے آدھے میں دوجی ضرب ماری اندیاں بہنا دے وال کھل گئے آدھے میں تریجی ضرب ماری
ਕਰਬਲਾ ਚਾਚੇ ਅਬਾਸ ਦੀ ਲਾਸ਼ ਦੋੜੀਏ ਚਾਚੇ ਅਬਾਸ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਝੜ ਪਈਏ ਉੱਚਾ ਵੇਣ ਕਰਕੇ ਆਦੀਏ ਚਾਚਾ ਪੀਆ ਉਂਗਲ ਕਟੇ ਦਈ ਉਹ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਉਹ ਕੋਈ ਵਸ ਲੱਗ ਦਈ